السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہوسو کہ میں جناب ہیں وقت عبدالرزاق راجہ صاحب ہن، جیڑھے ساݙے ٻہوں ہی متحرک لیڈر ہن ڄام پور دے اور نامی گرامی شخصیت ہن، نوجوان جیڑھے اتھاں سیاستدان ہن یا بزرگ سیاستدان ہن یا جتنی وی یوتھ ہے، جتنی وی پڑھے لکھے لوگ ہن، انہیں دا اے آئیڈیل ہن اور میݙی وی آئیڈیل شخصیت ہن کہ انہاں نے 2010 دے وچ جیڑھا نا چاتا ہا، پی ٹی I دا جھنڈا چاتا اور لوگ اے سمجھدے ہن کہ جناب اے خالی خولی جیڑھا نا پی ٹی I کیا کریسی، عمران خان دا اتھاں کوئی سٹیٹس کائنی، تحریک انصاف دی کوئی فیوچر کائنی، لیکن اے ثابت قدم رہن، ہر او ڳالھ دا، ہر او طنز دا، ہر او محاذ دا جیڑھا انہاں نے کھل تے جیڑھا نا سامݨا کیتے، بڑا خندہ پیشانی نال انہیں سامݨا کیتے، دوست دا دوست دشمن وی انہاں دی تعریف کریندن اور دنیا ݙٹھے، پاکستان ݙٹھے، پاکستان دی عوام اور خصوصاً راجن پور دی عوام ݙٹھے کہ انہاں نے کلھی او لڑائی جیڑھی شروع کیتی ہئی اور او ہک قافلے دی صورت اچ، ہک ٻہوں وݙے ہجوم دی صورت اچ کامیابی دے اتے اختتام پذیر تھئی ہے۔ الحمدللہ اتھاں ضلع راجن پور دے وچ انہاں دی کوشش نال، انہاں دی کاوشیں نال، انہاں دی محنت دے نال پی ٹی I جیڑھا کلین سویپ کیتے اور اتھوں M P as, M N as جیڑھے نا پی ٹی I دے کامیاب تھی تے اڄ ایوان اچ ٻیٹھے ہن اور اساں اڄ انہاں نال ملاقات کریندوں، انہاں کوں پچھدوں کہ عمران خان نے وعدہ کیتا ہا کہ اساں سرائیکی صوبہ ݙیسوں اور کیا او اپݨے ہی وعدے تے قائم رہسن؟ کیا اپݨی وزیر اعظم دے بعد، حلف چاوݨ دے بعد، کیا او 100 ݙینہہ دے اندر اندر اپݨا سرائیکی صوبہ جیڑھا ہے او قیام دا اعلان کریسن؟ عبدالرزاق راجہ ہیں بارے اچ کیا آہدن؟ او ذرا انہاں نال ڳالھ مہاڑ کریندوں، کیونکہ ساکوں اتھائیں پی ٹی I کوں اتھائیں او وی جیڑھا نا صحیح طریقے نال منظم کرݨ اچ اور انہاں دا، عمران خان دا پیغام جیڑھا ہے چا تے آوݨ اور اتھاں موٹیویشن ݙیوݨ دا انہاں دا ٻہوں اہم کردار ہے، ٻہوں اہم پوسٹ تے جیڑھے نا موجود ہن۔ تے ناظرین، سوال دا جیڑھا جواب گھندے سے، ݙیکھو عبدالرزاق راجہ کیا آہدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں شکریہ ادا کرینداں سرائیکستان ٹی وی دا کہ انہاں نے موقع ݙتے ساکوں اپݨی ڳالھ کرݨ دا۔ میں راجن پور دی تحریک انصاف پوری ٹیم دا شکریہ ادا کرینداں کہ راجن پور اچ الحمدللہ پنج ایم پی اے تے ترے ایم این اے نے بڑی زبردست کامیابی حاصل کیتی۔ جنوبی پنجاب جیکوں انشاءاللہ اساں سرائیکستان بݨاوݨ دے وچ ساݙی پاکستان تحریک انصاف نے آلریڈی کمٹمنٹ کیتی ہوئی ہے اور 100 ݙینہہ دے اندر ساݙے منشور اچ شامل ہے، تحریک انصاف اے سرائیکستان دے حوالے نال اپݨا کم شروع کر ݙیسی اور انشاءاللہ پہلی دفعہ ساکوں 6 کروڑ سرائیکیاں کوں اپݨا سارا حق ملسی۔ انشاءاللہ سرائیکستان بݨاوݨ اچ عمران خان دا ٻہوں وݙا کردار ہے اور سرائیکی صوبہ محاذ دے اتے کم کرݨ آلے لوگیں کوں وی خراج تحسین میں پیش کرینداں، خاص طور تے میر بلخ شیر مزاری صاحب چیئرمین صوبہ محاذ اور جناب وائس چیئرمین، شریک چیئرمین جناب سردار نصراللہ خان دریشک صاحب، انہیں دی کوششاں کاوشاں ہیں حد تائیں ہن کہ انشاءاللہ 100 ݙینہہ دے اندر اندر سرائیکی صوبہ بݨسی اور اساں اپݨے 6 کروڑ سرائیکیاں دے حق کوں، اپݨے محرومیاں کوں ختم کرݨ اچ تحریک انصاف دا ساتھ ݙیندے پیوں۔ انشاءاللہ میں ہک دفعہ ول شکریہ ادا کرینداں اپݨے راجن پور دے لوگیں دا کہ انہیں پاکستان تحریک انصاف کوں جتنی پذیرائی ݙتی ہے، پنج ایم پی اے، ترے ایم این اے، پوری تنظیم پی ٹی I دا کہ اڄ الحمدللہ انہیں دی محنت، کوشش تے کاوش دی وجہ توں انشاءاللہ 11 اگست کوں عمران خان وزیر اعظم دا حلف چیسن انشاءاللہ۔ Thank you, شکریہ۔ ناظرین، جیویں تساں ݙٹھے کہ راجہ صاحب جیڑھے ہن، عبدالرزاق راجہ صاحب جیڑھے ہن، ساݙے پاکستان تحریک انصاف دے ڈسٹرکٹ دے صدر وی ہن۔ انہاں نے منشور جیڑھا ہا پاکستان تحریک انصاف دا کہ 100 ݙینہہ دے اندر اندر اساں جیڑھا نا جنوبی صوبہ جیڑھا سرائیکستان بݨیسوں۔ تے انشاءاللہ اساں امید رکھدوں کہ اے ہوں کمٹمنٹ تے جیڑھا ہے نا پورے اترسن اور عمران خان جیڑھا ہے او اپݨے ہوں وعدے دے اتے جیڑھا ہے نا قائم رہے تے ساݙے 6 کروڑ جیڑھی آبادی ہے سرائیکی لوگیں دی اور انہاں کوں جیڑھا ہے نا او ضرور خوش کریسن، کیونکہ ہیں دفعہ واحد اے الیکشن ہا جیڑھا کہ جنوبی پنجاب دے جتنے وی ساݙے سیاستدان ہن، ساݙے لیڈر ہن، انہاں نے جیڑھا ہے نا عمران خان تے اعتماد کیتے اور صوبہ سرائیکی محاذ دے حوالے نال جیڑھا نا انہاں الحاق کیتا ہے اور الحمدللہ کہ سارے جیڑھے ساݙے سرائیکی محاذ دے جتنے وی لیڈر ہن او کامیاب تھئے اور عمران خان کوں انہاں نے مضبوط کیتے۔ ایویں ہی عمران خان کوں امید رکھدوں انشاءاللہ وزیر اعظم دا حلف چیندے وی او 100 ݙینہہ دے اندر اندر ساݙا جنوبی صوبہ جیڑھا سرائیکستان دے قیام دا اعلان کریسن۔ انشاءاللہ ولا جشن منیسوں سرائیکی صوبے دے حوالے نال، سرائیکی عوام دے نال۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔